کي ٿو وڻي، خير ته اٿئي؟ مون کي بادشاهه تون ملي ويو آهين، اها منهنجي خوش نصيبي آهي تون ملي ويو آهين، الله جي مهرباني. اها به چڱائي اٿئي، امان جهڙو مليو اٿئي. يار دبئي ۾ ته عجيب عجيب شين جي کوٽ آهي پر الله جي مهرباني سان 18 لک مخلوق ۾ هن جي به کوٽ دبئي ۾ آيو آهي. هتي ڪهڙو مزو آهي، هتي ڪجهه به ڪونهي، رڳو ماڻهو مفت ۾ حوالا ٿا ڪن، دبئي دبئي دبئي، آهي ڇا دبئي؟ هتي گند کڻڻ کان دٻا رکندا آهن، ڪڏهن به ان دٻي ڀرسان نه بيهجان، هو ميونسپالٽي وارا ايندا آهن گند سمجهي کنيون نه وڃن. هي اچڻا نه وڃڻا توهان ٻئي ڪيئن مليا آهيو پاڻ ۾؟ بس يار اهو نصيب هيو جو ملياسي، نه ته اهڙي اتري ڪاٿي جو هن جهڙي ڪڃر سان ملون ها. مان جو هڪڙو اصول هوندو آهي، مان جڏهن به ٻاهر نڪرندو آهيان پاڻ سان گڏ ٿڪن وارو دٻو کڻي گهمندو آهيان. ڪناري کان ٿورو اورتي ڪيو ته لهي نه وڃي پر تي ڪڍندس ڪير. خير آ اتي وڃي پاڪستان نڪرندس پاڻ ٻيو ڀلا ڇا ٿيندو. ٻيو ڀلا نصيب جيڪو نصيب جيڪو نصيب نياڻي آيو. ڀلا هاڻي اها ته قدرت جو ڪم آ. الله جي مهرباني ڇا ٿا ڪري سگهون. نه نه جيڪو به آ تون ڀلو آ سمجهين نه هتي تون آئين ته ڪهڙو ڪهڙو ڪم سوچي معنيٰ اتو نڪتين ته سوچي سوچي ڪهڙو ڪم نڪتين. خبر ئي نه آهي مان گهمي ٿا وڃي ڀائرن چيو ته گهمي آ وڃي ۽ هتي آيو آهيان هتو جا افعال ئي پورا آهن. پوء لعنت ڪنهن ٿيلهي ۾ اچان تون پنهنجي لاء سيٽ ڇو وڃائي. ٿيلهو به ساهه ڪڍي ها نه هيئن ڪيئن اچان ها ٿيلهي ۾ ري. هونء جهاز تي آهين. نه ٻيڙيء تي. سمنڊ جي وچئون آهيم ڀائو. الا هر سچ. ڇا مولا هي تي وزن کڻي. ڪيڏو ظلم آ گهر ڀاتي. ناحق آ وا ناحق آ ڪرسيء جهڙا ڪڃر ملي ويا ته ٻيڙي غرق آ. الله جي مهرباني بس الله سائين حياتي ڏين الله سائين دل جي تمنا پوري ڪري ڏي. پورا ڪري. ڇا پوري ڪري ارب ڪو چوپل صاحب کا به مٿان نه بيهار. تنهنجي به ڪرچون خبر ئي نٿي پئي هاڻي هيڏي وٺي ڇو آيو آهين ڪمائڻ کان يا پنائڻ کان. اربن ننڍڙو ته مان ويهان پوء ظاهر ٿيندو. اربن ته پنهنجو بوٽ صاف ڪرڻ کان ان ۾ اندر جورامبو هو. هي لعنت جورامبو نه شرٽ سمجهي وري پاڻ پايون ٿو. ايڏا ڪرچو آيو آ اڄ عجمان گهمڻ. ماشاء الله اسان جو مهمان به آيو آ قمبر کان آيل آ الله حياتي ڏي ٿي. کٽمل سمجهي کنيون نه وڃن. هي پکي ڏس ڪيترا ويجهو بيٺا اٿئي ها اگر تنهنجو پنهنجو ملڪ هجي ها ته هتي گڏ ٿوري بيهندي ها. پکين ۾ مان پاڪستاني ايڏا حرامي پکين نه چئو. ايڏا گرامي انسان ايئن جالي وڇائي پڪڙيو.